مقصد ڇا آهي؟ الله تعاليٰ اسان کي بکو رکڻ چاهي ٿو، اڃو رکڻ چاهي ٿو، پوء اسان کي ثواب ڏئي ٿو. اسان جي بک، اسان جي اڃ ڪاٽڻ سان الله تعاليٰ جل شانه جو ڪهڙو غرض آهي، ڪهڙو مقصد آهي روزا رکڻ جو؟ توهان جو توجه آهي؟ پيارا دوستو، روزي رکڻ جا ظاهري، باطني، روحاني، جسماني لاتعداد فائدا آهن، پر خصوصاً بک ڪاٽيون ته بکارن جو احساس ٿئي. اڃ برداشت ڪيون ته اڃارن جو ڪو احساس ٿئي. تنگي برداشت ڪيون ته انهن ماڻهن جو احساس ٿئي جيڪي ويچارا تنگي ۾ مبتلا آهن. جڏهن ماڻهو جو پنهنجو پيٽ ڀريل هوندو آهي نه، ان کي ٻيو ڪو بکيو نظر نه ايندو آهي، سمجهندو آهي سڄي دنيا جا پيٽ ڀريا پيا آهن. پر جڏهن خود بکيو، خود اڃو ٿيندو آهي ته ان کي ٻئي جي بک ۽ اڃ جو احساس ٿيندو آهي. حضرت يوسف عليه السلام الله جو نبي هو، نبي زادو هيو، پيغمبر هو، پيغمبر جو شهزادو هيو. جيل ۾ پيو، جيل ڪاٽي، جيل کان نڪتو ته وري الله ان کي پوري مصر جي بادشاهي عطا فرمائي. جڏهن بادشاهه ٿي ويو، مصر جو تاج ۽ تخت ان جي حوالي ٿي ويو، ته پوء جيڏي مهل ماني اڳيون ملندي هيس، پاڻ ماني نه کائيندو هو، چوندو هو پهرين جيل خاني وارن ڏي ماني موڪليو ته پوء مان ماني کائيندس. قيدي جيڪي جيل ۾ پيا آهن، پهرين انهن کي ماني موڪليو، اهي کائيندا، پوء مان ماني کائيندس. ماڻهو چوندا سائين توهان بادشاهه آهيو، مصر جا حاڪم آهيو، توهان ماني کائو، جيل خانن کي انهن جي قانون مطابق ماني ملندي. فرمائين ته توهان جيل نه ڏٺو آهي، مان ڏٺو آهي. جيلن جي زندگي توهان نه ڏٺي آهي، مون ڏٺي آهي. جڏهن انسان خود ڪنهن معاملي مان گذرندو آهي ته ان کي احساس ٿيندو آهي. توهان سمجهي ڳالهه؟ الله تعاليٰ اسان کي رمضان جي ڏينهن ۾ روزي رکڻ جو حڪم ڏنو آهي. سڄو ڏينهن بک ڪاٽيو، سڄو ڏينهن اڃ ڪاٽيو ته توهان کي انهن ماڻهن جو احساس ٿئي جيڪي غريب آهن، مسڪين آهن، جن وٽ ڪجهه به ناهي، انهن جي زندگي ڪيئن گذري ٿي. پوء اسان کي روزو ٻين جو احساس ڏياري ٿو ۽ ان جي لاء مان ته روز رسول الله سان مان هر ڪنهن وٽ ته ايترو ڪونهي جو اسان روزا رکايون روزا کولايون. پاڻ فرمايو ڪنهن کي کجور جي ڳڙيء تي يا کير جي لپ تي يا پاڻي جي ڍڪ تي روزو رکائي روزو کولائي ان کي به اهو ساڳو روزيدار جيترو اجر ۽ ثواب ملندو. ڏسو هڪڙو ماڻهو روزو رکي ٿو، اهو سڄو ڏينهن بک ڪاٽي ٿو، سڄو ڏينهن اڃ برداشت ڪري ٿو، پر ٻيو ڪنهن کي کجور جي رڳي ڳڙي ڏئي ٿو ته ان کي به هن جيترو اجر ۽ ثواب ٿو ملي. مقصد ڇا آهي ته ٻئي جو احساس، ٻئي جو قدر، ٻئي کي کارائڻ، ٻئي کي پيارڻ. روزي جو بنيادي مقصد اهو آهي ته ٻين جو توهان جي دلين ۾ احساس پيدا ٿئي. روزي دوران توهان بک ڪاٽيو ته توهان کي قدر ٿئي ته بکارا ماڻهو، مسڪين ماڻهو، ڏتڙيل ماڻهو، ڪمزور ماڻهو، مسڪين ماڻهو، انهن جي زندگي ڪيتري ڏکي ٿي وڃي. توهان ڏسو رمضان جي پوئين ڏهي ۾ اعتڪاف ويهڻ سنت آهي. اعتڪاف ڏهو ويهڻ سنت ۽ حبيب ڪريم فرمايو ته من اعتڪف يوما ابتغاء وجه الله جعل الله بينه وبين النار ثلاث خنادق كل خندق ابعد مما بين الخافقين. جيڪو ماڻهو صرف هڪڙي ڏينهن جو اعتڪاف ويهي، نفلي اعتڪاف هڪڙي ڏينهن جو ويهي، الله تعاليٰ ان کي ٽي خندقون دوزخ کان پري ڪري ڇڏي. هڪڙي خندق ايڏي وڏي آهي جيترو زمين ۽ آسمان جي وچ جو مفاصلو. سبحان الله. ۽ زمين ۽ آسمان جي وچ ۾ 500 سالن جو مفاصلو آهي. گهڻو؟ چئو. 500 سال. 500 سالن جو مفاصلو آهي زمين آسمان جي وچ جو فرق. اهڙا ٽي مفاصلا، 500، 500، 500. 1500 سال اهو ماڻهو جهنم جي باهه کان پري ٿي ٿو وڃي جيڪو صرف هڪڙي ڏينهن جو اعتڪاف ٿئي ٿو. جي شوق ٿيندو نه ته اسين به اعتڪاف ويهون. جيڪڏهن هڪڙي ڏينهن جو اعتڪاف 1500 سال جهنم جي باهه کان دور ڪري ڇڏي ٿو ته جيڪو 10 ڏينهن اعتڪاف ويهندو ان جو ڪيڏو وڏو ثواب ٿيندو. سبحان الله سبحان الله. پر ان ساڳي حديث ۾ لفظ آهن، من مشيٰ في حاجت اخيه ڪان له خيرا من اعتڪاف عشر سنين. جيڪو ماڻهو ڪنهن جي هڪڙي حاجت پوري ڪري، هڪڙي ضرورت ڪنهن جي پوري ڪري، ان کي 10 سال جي اعتڪاف کان وڌيڪ اجر ۽ ثواب ملندو. سبحان الله. 10 سال اعتڪاف ۾ ويهي، هڪڙي ڏينهن جو اعتڪاف 1500 سال دوزخ کان پري ٿو ڪري ڇڏي. هڪڙي ڏينهن جو اعتڪاف 10 سال جيڪو اعتڪاف ۾ هت ڪيڏو وڏو ثواب ٿيندو. سبحان الله سبحان 10 سال ڪير آهي اسان ۾ جيڪو 10 سال ويندو. پر مديني واري سائين فرمايو ته ڪنهن مسلمان جي هڪڙي حاجت پوري ڪيو 10 سالن جي اعتڪاف کان وڌيڪ اجر ۽ ثواب. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله الله اڪبر. حاجت پوري ڪيو. مثلاً ڪنهن بخاري کي روزيدار کي روزو کولائي يا هڪڙي ان جي حاجت پوري ڪيو، ڪنهن بيمار کي توهان علاج يا دوا ڪرائي دوا وٺي ڏني، ڪنهن پريشان حال جي توهان پريشاني لٿي، هڪڙي حاجت توهان ڪنهن جي پوري ڪئي، توهان جي لاء 10 سالن جي اعتڪاف کان وڌيڪ اجر ۽ ثواب لکي. اعتڪاف هيء مسجد الابرار آهي، هن مسجد ۾ اعتڪاف به ڀلي ڳالهه آهي، پر جيڪڏهن مديني ۾ اعتڪاف مسجد نبوي شريف ۾ اعتڪاف به ڪي ٿا ڀانيو؟ توهان جي دل جي تمنا آهي؟ ڪهڙا ڪهڙا چاهيو ٿا؟ چاهيو ٿا ته مسجد نبوي شريف ۾ اعتڪاف نصيب ٿئي، هر مومن جي خواهش آهي. ۽ مديني واري سائين فرمايو ته لأن يمشي احدڪم مع اخيه في قضاء حاجته افضل من ان يعتڪف في مسجدي هذا شهرين. جيڪو ماڻهو ڪنهن ماڻهو جي هڪڙي حاجت پوري ڪرڻ جي لاء نڪتو، ڪنهن جي ضرورت پوري ڪرڻ جي لاء نڪتو، سائين فرمائن ٿا منهنجي مسجد نبوي ۾ 2 مهينا اعتڪاف ويهڻ کان وڌيڪ ثواب. اسين ته تڙپون ٿا ته مسجد نبوي ۾ 10 ڏينهن جو اعتڪاف نصيب ٿي. ٿي وڃي، سهڻي سردار جي حرم ۾ هڪڙي ڏينهن جو هڪ گهڙي جو اعتڪاف، رڳي مسجد ۾ داخل ٿي چئو نويت سنت الاعتڪاف، مون سنت اعتڪاف جي نيت ڪئي، وري 5 منٽ ويو اهو به اعتڪاف آهي. دل چاهي ٿي عاشقن جي ته شل 5 منٽ به مسجد نبوي ۾ اعتڪاف نصيب ٿي وڃي، چاهي ٿي يا نه؟ جي هڪڙي حاجت پوري ڪيو، منهنجي مسجد نبوي جي 2 مهينن جي اعتڪاف کان وڌيڪ اجر ڏيندس. ڪنهن غمزده جو غم لاهيو، ڪنهن ڏکاري جو ڏک لاهيو، ڪنهن پريشان حال جي پريشاني لاهيو. اعتڪاف کان ڀلو روزا رکڻ، حتيٰ ڪه حج ڪرڻ، زندگي جو هڪڙو، زندگي ۾ هڪڙو حج ڪرڻ مسلمان تي فرض آهي، مالدار تي زندگي ۾ هڪڙو ڀيرو حج ڪري. پر جيڪڏهن ڪنهن مسلمان جي حاجت ۽ ضرورت پوري ڪري ته 100 حجن کان وڌيڪ اجر ۽ ثواب ان کي ملي. سبحان الله. مشهور واقعو آهي حضرت عبدالله بن مبارڪ هڪڙو الله جو مزدلفي منجهان موٽبو آهي، طواف زيارت ڪعبي جو طواف ڪبو آهي، اهو حج جو فرض آهي. هي طواف زيارت ڪيو، پوء ٿڪل هوس، اتي ئي مسجد الحرام ۾ ليٽي پيو. ڏسان ٿو ته آسمان تان ملائڪ لٿا، فرشتا آسمان تان لٿا، حج ادا ڪيو. وري فرشتي پڇيو ته ان 4 لک ماڻهن مان ڪيترن ماڻهن جو حج قبول پيو؟ فرشتي چيو ته هڪڙي ماڻهو جو به حج قبول نه پيو. ڏاڍو ڏک ٿيو، افسوس ٿيو ته هي ماڻهو 4 لک جيڪي ڏونگر ڏوري، جبل جهاڳي، پيادل پنڌ ڪري، ان وقت ۾ جهاز ته ڪونه ها نه، ريل گاڏيون ته ڪونه هيون، موٽرون گاڏيون ته نه هيون. ڏاڍو ڏک ٿيو. حضرت عبدالله بن مبارڪ چيو، مون کي ڏاڍو صدمو ۽ افسوس پهتو. تيسين هڪڙو آسمان تان ٻيو ملائڪ لٿو، ان چيو، مبارڪ هجي، مبارڪ هجي، مبارڪ هجي. هيٺين فرشتن پڇيو، ڇا جي مبارڪ آ؟ تي سڀني جا حج الله تعاليٰ قبول ڪري. سبب ڪهڙو بڻيو آ؟ سبب اهو آ جو دمشق جي شهر ۾ علي بن موافق نالي هڪڙو شخص رهي ٿو. ان شخص هڪڙو اهڙو عمل ڪيو آ جنهن جي ڪري الله تعاليٰ هنن 4 لک حاجين جا حج قبول ڪيا آهن ۽ ان ماڻهو کي گهر ويٺي 4 لک حجن جو ثواب نه مليو. اهو ماڻهو هيل نه منيٰ آيو آ نه مڪي آيو آ، نه مزدلفي پهتو آ نه عرفات پهتو آ، ويٺو پنهنجي گهر ۾ دمشق ۾ آ، پر ان کي گهر ويٺي 4 لک حجن جو ثواب ملي چڪو آ ۽ انهي جي صدقي هنن 4 لک حاجين جا به حج الله تعاليٰ قبول ڪيا. حضرت عبدالله بن مبارڪ چيو ته مون شڪراني جو نفل پڙهيو، ڀلا ڪنهن جي صدقي حج قبول ته پئجي ويا. هاڻي مون سوچيو ته حج جا احڪام مناسڪ پورا ڪري ڳوٺ نه ويندس، ان مرد جي وڃي زيارت ڪيان، ان جو ديدار ڪيان، جنهن جي صدقي هنن 4 لک بن معاذ، مون سمجهيو ڪو بزرگ هوندو، ڪو الله وارو هوندو، ڪو ولي هوندو، ڪا درگاهه هوندي، ڪو جبا قبا دستارون هونديون. اسان جو تصور ته اهو آهي نه ته ولي اهو آهي جنهن جي اڳيون پويون خلق هجي، ولي اهو آهي جيڪو پنهنجو وڏو ڌڄ هجي، ماڻهو هٿ پير چمن، خلق هن جي پٺيان هجي، اهو ولي آهي. پر ولايت جا رنگ نرالا آهن. سبحان الله. حضرت عبدالله بن مبارڪ چيو ته مون دمشق ۾ پڇيو ته ڀئي هتي ڪو بزرگ، ڪو الله وارو علي بن موافق نالي، ڪير نه ٻڌايو ڀئي هتي ته ڪو بزرگ ان نالي سان آهي ئي ڪونه. جو دمشق جي بازار ۾ تڏڙي وڇايون جتيون ويٺو ٿو ڳنڍي، بوٽن جي پالش ويٺو ٿو ڪري. اهي موچي هوندا آهن. حضرت عبدالله بن مبارڪ چيو ته ان کي وڃي مون ڏٺو، ان سان مليس، مون چيو مان مڪي منجهان آيو آهيان، تنهنجو مهمان آهيان. مهمان کي خوش آمديد اها تڏڙي ويڙهيائين، سامان پنهنجو ان ڳوٿري ۾ وڌائين، مون کي وٺي آيو گهر ۾. خدمت ڪيائين، چاڪري ڪيائين. پوء مان ڏسان پيو ته هن جي عبادت ڪهڙي آ، زهد ڪهڙو آ جو هن ماڻهو کي گهر ويٺي 4 لک حجن جو ثواب مليو. هن جي ڪري هنن حاجين جا حج الله تعاليٰ قبول ڪيا آهن. ٻيو ته ڪجهه ڪونهي، مان هڪڙو موچي آهيان، جتيون ڳنڍيندو آهيان. پوء سالن کان سڪ هئي مديني ۾، دل ۾ تانگهه ۽ طلب ۽ تڙپ هئي ته مان حج ادا ڪيان. پوء حلال ڪمائي منجهان ٽڪو، پئسو، آنو، پنجانا گڏ ڪندي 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 هيل سال مون پئسا گڏ ڪيا ته مان هيل مون نالو لکايو. هاڻي مون کي رات ڏينهن طلب هئي، تڙپ هئي ته ڪڏهن ٿا حج جا ڏهاڙا اچن ته مان مديني شريف وڃان. ڏينهن پيو ڳڻيان، قافلي وڃڻ جا ڏينهن پڇان پيو ته ڪڏهن قافلو دمشق مان نڪرندو. چي هڪڙي رات اهڙي ٿي جو دمشق جي هڪڙي گلي منجهان، گهٽي منجهان گذريس ته ننڍڙن ٻارڙن جي روئڻ جو آواز ٻڌڻ ۾ آيو. ننڍڙا ٻارڙا مائي پئي چوي ته ٻچا بس ڪيو، ماني تيار ٿئي پئي، بس ڪيو، توهان کي ماني کارايان ٿي. اهي ٻار پيا چون. علي بن موافق چيو ته مان گڏي ۾ بيهي اهو آواز انهن جو گهر مان ٻڌڻ لڳس. ٻارڙا پيا روئي چون ته امان جي بابا هجي ها ته اسان 3 ڏينهن بکا نه هجون ها. امان اسان 3 ڏينهن کان وٺي بکا آهيون. تون اسان کي رڳي دلاسا ٿا ڏين ۽ پٿر پئي ٿي گهمائين. حضرت علي بن موافق چيو ته مان سمجهي ويس ته اها عورت بيوه ۽ هن جا ٻچا يتيم، هنن جو پيء نه، يتيم ٻار آهن. مون در کڙڪايو، اندرون عورت جو آواز آيو، ڪير آ جنهن اسان بدنصيبن جو در کڙڪايو؟ مون پڇيو، امان هي ٻچا ڇو ٿا روئن؟ هي روئن ٿا هن جي لاء جو مان بيوه عورت آهيان، منهنجو مڙس وفات ڪري ويو آهي، هي منهنجا ٻچا يتيم آهن، اسين سيد زاده آهيون، آل رسول آهيون. اسان جي پاڙي وارن ڪنهن به اسان جي سنڀال نه لڌي ته هنن يتيمن جو ڇا حال آهي، هنن جي رات ڪيئن ٿي گذري، ڏينهن ڪيئن ٿو گذري، ڪنهن به اسان جي سنڀال نه لڌي. پٿر انهي ۾ وڌا اٿم، کڻ اهي آسري ۾ ٻچن کي ويهاريو اٿم ته کاڌو تيار ٿي رهيو آهي. روئي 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 نيٺ سمهي پوندا. اڄ ٽين رات آ اسان جي ڪيفيت اها. حضرت علي بن موافق چيو ته منهنجي اکين ۾ لڙڪ اچي ويا. مون سوچيو ته مون پئسا گڏ ڪيا آهن پنهنجي حلال ڪمائي منجهان حج تي وڃڻ جي لاء. تيار آهيان مڪي مديني وڃان، مديني واري سائين جي در جو ديدار ڪيان ۽ هتي حضور جا ٻچا آهن، حضور جي آل آ جيڪي يتيم ٻچا 3 ڏينهن کان وٺي بکا. مون سوچيو ته بس منهنجو حج اهو آ، اهي پئسا مان انهن يتيمن ۽ انهي بيوه عورت تي خرچ ڪيان. مون انهن پئسن منجهان اٽو ورتو، سيڌو سامان ورتو، گهر جو خرچ پکو ورتو، اهو وٺي ۽ ان در تي وري موٽي آيس. در کڙڪايم، عورت جو آواز آيو، ڪير آ؟ مون چيو، امان هي ڪجهه کاڌي جو سامان آ، قبول ڪيو. پوء اهو سامان انهن کي ڏنم، مان وري گلي ۾ ويهي رهيس ته هاڻي ٻچن جي خوشيء جو آواز ٻڌان ته پوء وڃان. جيئن مون انهن جي روئڻ جو آواز ٻڌو، تيئن انهن جي خوشيء جو آواز ٻڌان ته پوء وڃان. جيڏي مهل اهو سامان انهن کي ڏنو ته ٻچن جو اندرون آواز خوشيء جو اچي پيو. ماني تيار ٿي، مان تيسين ويٺو رهيس، انتظار ڪندو رهيس. ماء چيو ته ٻچا هاڻي ماني تيار آ کائو. ٻارن چيو ته امان اسان تيسين ماني نه کائينداسين جيسين پنهنجي ناني محمد نه ايندو. ان ماڻهو جي سفارش نه ڪئي هجي اسان يتيمن جي سنڀال. جي اسان غريبن جي سنڀال لڌي آ، اسان مسڪينن جي پرگهور ڪئي آ. بس انهن ٻچن جي اها دعا جڏهن مون ٻڌي ته منهنجي دل خوش ٿي وئي. مون سوچيو ته بس منهنجو حج به اهو آهي، منهنجو عمرو به اهو آهي، منهنجو مڪو ۽ مديني جو ديدار به اهو آهي. حضرت عبدالله بن مبارڪ چي ته اهو مون کان هن سال عمل ٿيو آهي، ٻيو ته ڪو منهنجو عمل ڪونهي. چي پوء جڏهن حج تي وڃڻ جي لاء قافلي جي تياري ٿي ۽ قافلي وارن چيو ڀئي هاڻي سڀاڻي روانگي آ، مون انهن کي چيو ته ڀئي مان حج تي نٿو هلي سگهان. انهن کي ان معاملي جي خبر نه هئي ته مون اهي پئسا ڪاڏي خرچ ڪري ڇڏيا آهن. پوء دمشق جا ماڻهو مون تي ٺٺولون ڪرڻ لڳا، طعنا هڻڻ لڳا، واهه مديني کي ڀاڳ وارا ويندا، ههڙا بدبخت ويندا ڇا؟ هي بدنصيب ويندا ڇا حج تي؟ مديني ته بخت وارا ويندا، خوش نصيب ويندا، هن جي اوقات ڪهڙي آهي جو مديني وڃي؟ مان گهر جي ڪنڊ ۾ ويهي اکين ۾ لڙڪ آڻي چيو، منهنجا مالڪ! مون پنهنجي حج جو خرچ نبي جي ٻچن تي خرچ ڪيو آهي، منهنجا مولا! منهنجي ان عمل کي تون قبول فرماء. حضرت عبدالله بن مبارڪ چيو، پوء توکي خوشخبري آ، توکي گهر ويٺي 4 لک حجن جو ثواب رب ڏئي ٿو ۽ تنهنجو اهو عمل الله وٽ اهڙو بڻيو آ، ايڏو مقبول پيو آ، جو تنهنجي انهي عمل جي صدقي الله تعاليٰ هنن 4 لک حاجين جا حج به قبول ڪري. دوستو، الله توهان کي عزت ڏني آهي، رب توهان کي قلم ڏنو آهي، علم ڏنو آهي، رب توهان کي مال ڏنو آهي، توهان کي پئسو ڏنو آهي ته توهان بيشڪ پاڻ تي خرچ ڪيو، پنهنجي ٻچن تي خرچ ڪيو، پنهنجي اهل عيال تي خرچ ڪيو، پر ڪڏهن ته انهن غريبن جو به خيال ڪيو جيڪي توهان جي اڳيان مسڪين آهن، توهان جي پاڙي ۾ غريب آهن، ڪي محتاج آهن، ضرورتمند آهن، ڪو بيمار آ جنهن کي علاج جي ضرورت آ، ڪو حاجتمند آ، ڪا بيوه عورت آ، ڪي يتيم ٻار آهن. مديني واري سائين فرمايو ته انا وڪافل اليتيم ڪهاتين في الجنه. ائين اشهد ۽ وچين آڱر ملائي پاڻ ڪريمن ڏيکاري فرمايو ته جيڪو يتيم جي پرورش ڪري قيامت جي ڏهاڙي مون محمد سان ائين گڏ هوندو. جيئن هي اشهد ۽ وچين آڱر پاڻ ۾ جڙيل مليل گڏ آهن نه، اهو منهنجو امتي مون محمد ڪريم سان جنت ۾ ائين گڏ هلندو جيڪو ڪنهن يتيم جي پرورش ڪندو. توهان بئنڪن ۾ پئسا گڏ ڪيا، دولت توهان جمع ڪئي، اچانڪ موت اچي وئي. موت پڇي نه ايندو آهي. موت ڪو ميعاد يا تٿ ٻڌل موت جي نه هوندي آهي، موت اچانڪ اچي ويندو. جيڪڏهن موت اچي ويو، توهان جا اهي بنگلا ڪهڙي ڪم ايندا توهان کي؟ توهان جي اها دولت جيڪا جمع ڪئي، اها ڪهڙي ڪم ايندي؟ توهان جون ٻنيون، توهان جون ونيون، توهان جا زر، زيور، دولت ڪهڙي ڪم توهان کي ايندي؟ توهان ته هٿين خالي وڃي مٽيء جي حوالي ٿي. مديني واري سائين فرمايو ته ڀلي دولت اها آهي جيڪا کاڌو ۽ خدا جي رستي ۾ خيرات. رمضان اسان کي سيکاري ٿو بکارن جو احساس رکو، اڃارن جو احساس رکو، غريبن جو احساس رکو. اعتڪاف ڪري ٻه مهينا مصطفيٰ ڪريم جي مسجد نبوي ۾ اعتڪاف ۾ 2 مهينا ويهي ۽ هوڏو ڪنهن مسلمان جي هڪڙي حاجت پوري ڪري مسجد نبوي جي 2 مهينن جي اعتڪاف کان وڌيڪ اجر حاصل ڪري. ڏسو وري عيد الفطر آ نه، عيد الفطر آ، عيد جو ڏهاڙو آ، خوشي جو ڏهاڙو آ. ان ڏهاڙي تي اسان جي مٿان اسلام هڪڙو فرض رکيو آهي. फितरे जो। फितरो तव्हां ईद पोइ पढ़ो, ईद खां अॻु में फितरो पढ़ो। फितरो छा आहे? तव्हां पंहिंजे सिर जे तरफ़ां ऐं तव्हांजो नाबालग ॿार जेको बालग जवान थी वियो उनजो न, जेके नंढा ॿार नाबालग ॿार आहिनि उन्हनि जे तरफ़ां तव्हां ॿ पाटियूं कणिक जूं, 2 किलोग्राम कणिक जा या उन्हनि जो मुल्ह कणिक ॾियो या कणिक जो मुल्ह ॾियो। तव्हांजे शहर में मार्केट में जेतिरो कणिक जो मुल्ह आहे उन हिसाब सां मिसलन पंहिंजो 150 रुपए में कणिक जो कराची में 150 रुपए में किलो आहे त 2 किलोनि जा थींदा 300 रुपया। हाणे 300 रुपया तव्हांजे लाइ तव्हांजे तरफ़ां, तव्हांजे नाबालग बच्चनि जे तरफ़ां ऐं तव्हांजा जेके नौकर या तव्हांजा जेके ग़ुलाम ख़िदमत गुज़ार आहिनि उन्हनि जे तरफ़ां बि तव्हांखे फितरो अदा करिणो। ऐं मिसलन हिकिड़ो माण्हू वञी पियो त हुनजी त ईद थी वेंदी न, हुनजी त ईद थी वेंदी न। इस्लाम असांखे इहो दर्स ॾिनो आहे त तव्हां ईद खां अॻु में बि ॿियनि जी ज़रूरत जो ख़्यालु। वरी जेॾी महिल ईद थी वई न, तव्हां पंहिंजे दोस्तनि सां, पंहिंजे यारनि सां, पंहिंजे अज़ीज़नि क़रीबनि सां ईद मिलो। हदीस पाक आहे, जॾहिं ॿ मुस्लमान हथु मिलाइनि था, मुसाफ़ो कनि था, जेके वॾा माण्हू उन्हनि सां त ख़ुशि दिली सां भाकर पाए मिलंदो, पर जेके ग़रीब आहिनि, मिसकीन आहिनि या अज़ीज़ क़रीब आहिनि, रिश्तेदार आहिनि, सिला रहमी करे हली वञी उन्हनि जे घर में ईद मिलो, उन्हनि सां ख़ुशीअ सां मिलो। साईं फरमायो त तबस्सुम बि अख़ीक सदक़ा, पंहिंजे मुस्लमान भाउ सां मुर्की मिलो त उठ जी। जेको दुनिया में कंहिं ॾुतड़ियल कंहिं ग़मज़द जो ग़म लाहे, क़यामत जे ॾियारे अलाह हुन जा ग़म लाहे। वमन यस्सर अन मुअसिरिन फ़िद दुनिया यस्सर अल्लाहु अलैहि फ़िद दुनिया वल आखिरा, जेको तंग दस्त जी तंगी लाहे, अलाह हुन जूं दुनिया जूं तंगियूं बि लाहे छॾींदो, आख़िरत जूं तंगियूं बि लाहे। हिकिड़ी ॻाल्हि मां तव्हांखे अॼु जुमे जे ॾींहुं कसम कसमाए सां चवां थो, तव्हां वञी आज़मायो, जेकॾहिं मुंहिंजी ॻाल्हि सची साबित न थिए, तव्हांजा हथ मुंहिंजो वञनि। तव्हां वञी आज़माए ॾिसो। ख़ुदा ख़ैर करे तव्हां कंहिं तंगी में आहियो, मुश्किल में आहियो, परेशानी में आहियो, तव्हां वञी कंहिं परेशान हाल जी परेशानी लाहियो, ख़ुदि परेशानी में आहियो, पर तव्हां ॾिसो तव्हांजे ओड़े पाड़े में को परेशान माण्हू आहे, हुनजी परेशानी लाहियो, इंशाअल्लाह तव्हां ॾिसंदो त थोरनि ई ॾींहंनि में तव्हांजी परेशानी लही। वञी आज़माए ॾिसो, न सिर्फ़ दुनिया जी पर आख़िरत जी बि तंगी तव्हांजी रब परेशानी लाहे छॾींदो, जेकॾहिं तव्हां ॿिए कंहिंजी परेशानी लाहे। ऐं मदीने वारे साईं फरमायो, मन सतर अला मुस्लिमिन फ़िद दुनिया सतर अल्लाहु अलैहि फ़िद दुनिया वल आखिरा, जेको कंहिं मुस्लमान खे दुनिया में ढके थो, अलाह हुनखे दुनिया में बि ढकींदो, आख़िरत में बि ढकींदो। हाणे हिते ढकण जूं ॿ मानाऊं आहिनि। हिकिड़ो त कपिड़ो वठी कंहिंखे ढकाए। ईद जे टाइम ते तव्हां कंहिं ग़रीब मिसकीन खे 5 वॻा वठी ॾिना, उनखे ढकायो, अलाह हुनजे एवज़ दुनिया में बि तव्हांखे वॻा ॾींदो ऐं जन्नत जा बि लिबास ॾींदो। इहो अलाह जो वाइदो आहे। ढकण मंझां मुराद कंहिंखे कपिड़ो ढकाइण। ऐं मदीने वारे साईं फरमायो त तव्हां नओं कपिड़ो वठे ईद ते या कंहिं बि तहिवार ते नओं कपिड़ो वरितई ऐं पंहिंजो पुराणो फाटल या उहो इस्तेमालु थियल कपिड़ो कंहिं ग़रीब माण्हू खे ॾिए थो, मदीने वारे साईं फरमायो त उन कपिड़ो जेको कंहिंखे ॾिनई न, उनजी जेसीं ताईं बि हिकिड़ी थिकड़ी बि धरती ते मौजूदु हूंदी, उहो ख़ैरात करण वारो अलाह जे अमान ज़मान हिफ़ाज़त में। جيڪڏهن توهان پنهنجي هڪڙي وڳي ڏيڻ سان الله جي امانت ۾ اچي ٿا وڃو ته سودو سستو آهي يا مهانگو آهي؟ جي هن دور ۾ مون کي ڪو اهڙو ماڻهو نظر نٿو اچي جنهن کي رڳو هڪڙو وڳو هجي جيڪو پاڻ پايون ويٺو آهي. اهڙو ڪو به ماڻهو ڪونه ٿو نظر اچي. هر ماڻهو وٽ 4، 5، 8، ڪن ماڻهو وٽ ته اهي بيگون ڀريون پيون آهن، الماريون ڀريون پيون آهن، مهينا گذري ٿا وڃن ته ٻئي ڪپڙي پائڻ جو موقعو ئي نٿو ملي، ايترا ڪپڙا رکيا آهن. مري وڃي پوء وڃي گهر وارا خيرات ڪن ملي کي پنهنجي پائڻ جي لاء 4 وڳا ڪافي آهن، ان کان وڌيڪ آهن، خدا جي رستي ۾ خيرات ڪيو. الله ان جي عيوض توهان کي دنيا ۾ به وڳا ڏيندو ۽ ڀلا وڳا ڏيندو ۽ جنت جا به لباس رب توهان کي اطلس ۽ حرير جا ريشم ۽ پٽ جون پوشاڪون رب توهان کي ڏيندو. ۽ من ستر عن مسلم علي مسلم في الدنيا ستر الله عليه في الدنيا والاخره ان جي ٻي معنيٰ اها آهي ته ڪنهن مسلمان جو ڍڪ ڍڪي. فلاڻو کڻي بابا فلاڻو هيئن اٿو، فلاڻو هيئن اٿو، فلاڻو هونئن اٿو، نه! سائين فرمائن ٿا توهان ان جا عيب ڍڪيو، الله توهان جا عيب دنيا ۾ به ڍڪيندو آخرت ۾ به ڍڪيندو. ڏسو مون کي ڪنهن جو عيب نظر اچي ويو آهي، منهنجي لاء آزمائش آهي. منهنجي لاء اهو امتحان آهي. ٻئي جو عيب مون ڏٺو آهي نه، هاڻي ان کي بيان ڪيان يا نه ڪيان، اهو منهنجو امتحان آهي. پر جيڪڏهن مون ٻئي جا عيب ڍڪي ڇڏيا ته منهنجا ڍڪ رب ڍڪيندو. اگر اوهين چاهيو ٿا توهان جا عيب، توهان جون غلطيون، توهان جا قصور، توهان جون ڪوتاهيون الله بخشي ڇڏي ته توهان عيب دارن جا عيب ڍڪيندا ڪيو، ڪنهن جو پردو نه لاهيو، ڪنهن تان ٻاجهه جو ٻڙو نه هٽايو، ڪنهن تان پناهه جو پردو نه هٽايو، ڪنهن سان ڪنهن کي خوار ۽ ذليل ڪرڻ جي ڪوشش نه ڪيو، توهان ٻين جا عيب ڍڪيو، الله دنيا ۾ به توهان کي ڍڪي ڇڏيندو، آخرت ۾ به توهان کي ڍڪي ڇڏيندو. جيڪو ماڻهو پنهنجي ڀاء جي حاجت، ضرورت، پوري ڪرڻ جي پٺيان آ، الله وري انهي جون حاجتون پوريون ڪرڻ جي پٺيان آ. مون ڏي توجه ڪيو، هي ڳالهه سمجهڻ جي وڏي ڪم جي ڳالهه آ. ڀئي هڪڙو مثال آ، مون کي هڪڙي حاجت ضرورت پئي هئي، مان منهن مٿي جا زور لڳائي بيٺو آهيان، ننهن چوٽي جا زور لڳائي ڪم نٿو ٿئي. مان انسان آهيان، عاجز آهيان، منهنجي حيثيت اهميت پنهنجي حال سان مون وڏي ڪوشش ڪئي آ، پر ڪم نٿو ٺهي. پر جي الله منهنجو ڪم ٺاهي. توهان 500 آهيو يا 5000 آهيو، هڙئي گڏجي چئو ته ڪرم الله جو ڪم ڊاهيون، پر جي منهنجو رب منهنجو ڪم ڊاهي ٿو ته توهان ڪير ٿيندا آهيو منهنجي ڪم کي ڊاهڻ وارا؟ پر جيڪڏهن الله منهنجو ڪم ڊاهڻ ٿو چاهي، توهان هڙئي گڏجي وڃو، توهان ڪير ٿيندا آهيو منهنجا ڪم ٺاهڻ وارا؟ ڏسو توهان پنهنجا توهان جو ڪم ڪو بگڙيل آ ٺهي نٿو ته توهان پنهنجو ڪم الله کان ڪرائڻ چاهيندو يا پاڻ ڪندو؟ جي جي الله توهان جو ڪم ٺاهي ته پوء ڪيندا ڀائين ڪا رڪاوٽ ٿي سگهندي؟ ڪو ان ڪم کي جهلي پلي سگهندو؟ بس توهان ڪنهن غريب مسڪين جو ڪم وڃي ٺاهيو الله توهان جو ڪم ٺاهي ڇڏيندو. ۽ هيڏي مون ڏي ڌيان ڪيو. ماڻهو توهان وٽ پنهنجو ڪم کڻي ٿا اچن، ادا هي منهنجو ڪم ڪجانء. توهان خوش نصيب آهيو، الله توهان کي چونڊيو آهي جو پنهنجي ماڻهن کي توهان ڏي رب ڪم جي لاء موڪليو. توهان ڀاڳ وارا آهيو. توهان ڪنهن. ڏي هلي وڃون ها، ان جي بجاء توهان وٽ ڪي ماڻهو آيا آهن. اها توهان جي خوش نصيبي آهي. توهان کي رب عزت ڏني آهي، توهان کي رب مقام ڏنو آهي جو پنهنجا ماڻهو محتاج بڻائي رب توهان جي در تي آندا. توهان انهن جو ڪم ڪيو، سهڻي طرح سان ڪم ڪيو، الله تعاليٰ توهان جي عزت کي اڃا وڌائيندو، مال کي اڃا وڌائيندو، مرتبي کي اڃا وڌائيندو. پر جيڪڏهن توهان الله جي مخلوق کان نفرت ڪئي، انهن سان پنهنجو برو سلوڪ ڪيو، انهن کي ڇڙٻون ڏنيون، انهن سان ناشائسته رويو رکيو ته الله اهو توهان جو مقام ڦري ڪنهن اهڙي کي ڏيندو جيڪو خدا جي ٻانهن جا ڪم ڪرڻ وارو. ۽ توهان سمجهو ته هي مخلوق جيڪا آهي نه اها الله جي مخلوق آهي. ڇا؟ هي ماڻهو سڀ البلاد بلاد الله والعباد عباد الله، شهر سڀ الله جا شهر آهن، ماڻهو سڀ الله جا ماڻهو آهن. هي خلق جيڪا آهي الله جا ماڻهو آهن. توهان الله جي ماڻهن سان سٺا هلو، الله توهان کي ان جو بدلو پاڻ ڏيندو. مثلاً توهان جو ٻڪرين جو ڌڻ آهي، ڪو ماڻهو انهن ٻڪرين کي پاڻي پياري، گاهه ڏئي، انهن کي ڇانو تي وٺي وڃي، انهن جي سيوا ڪري، خدمت ڪري، توهان خوش ٿيندؤ يا نه؟ يار هن منهنجي ٻڪرين جي وڏي سنڀال لڌي آهي. ماني سٺڙي ان کي کارائڻ بابا تو اسان جي ٻڪرين جو خيال ڪيو آهي هي ماني تون کاء. جيتري توهان جي توفيق هوندي ان کي توهان اوبلائيج ڪندؤ، ان کي توهان ان جو سٺو بدلو ڏيندؤ. هي خلق الله جي خلق آ، توهان ان سان سٺو سلوڪ رکو ٿا نه، الله خوش ٿئي ٿو ته منهنجي ماڻهن سان هي سٺو هلي. هڪڙي روايت آ ته قارون وڏو مالدار هو، دولتمند هو. ان جون جيڪي خزانن جون ڪنجون هيون سي به اٺن جو گڏهن جو وڏو ولر هجي، اهي رڳي چاٻيون کڻن، ايترو ان جي خزانن جون چاٻيون ايتريون هيون ته خزانا ڪيترا هوندس. حضرت موسيٰ ڪليم الله کي الله تعاليٰ مبعوث فرمايو، نصيحت ڪيائين فرعون کي، قارون کي، هامان کي. اهو قارون دنيا جي نشي ۾ حضرت موسيٰ جي ڳالهه نه مڃي، نافرماني ڪندو رهيو. حضرت موسيٰ سمجهائيندو رهيو، هو نافرماني ڪندو رهيو، پنهنجي گناهه تي، پنهنجي نافرماني سرڪشي تي اڙيل بيٺو رهيو، حتيٰ ڪه الله جي نبي ان کي بد دعا ڏني. حضرت موسيٰ ڪليم الله ان کي بد دعا ڏني. قارون زمين ۾ غرق ٿيڻ لڳو. خشڪ زمين تي بيٺو آ، ان جا پير ائين اندر گهڙڻ لڳا جيئن ڌٻڻ ۾ ماڻهو اندر گهڙندو. سيني تائين زمين ۾ دٻجي ويو، سمجهيائين ته هي الله جو ڏمر آ، سمجهيائين ته هي الله جي گرفت مون کي ٿي آ، هتون بچي نه سگهندس جيسيتائين موسيٰ دعا نه ڏيندو. حضرت موسيٰ عليه السلام کي سڏ ڪيائين، او موسيٰ! بس هاڻ مان توبه ڪئي، مان بخشش ٿو گهران، مون کي معاف ڪر. اي موسيٰ! پنهنجي بددعا واپس وٺ، مون کي نه ڏينس. آخر ٻڏندو ٻڏندو زمين ۾ غرق ٿي ويو. جيڏي مهل غرق ٿي ويو، اوڏي مهل الله رب العالمين جل مجده حضرت موسيٰ عليه السلام کي فرمايو ته موسيٰ! جهڙو هيو تهڙو ته به منهنجو ٻانهو هيو. اي موسيٰ! هيترا ڀيرا هن توکي سڏ ڪيا، تو ڇو نه هن جي حق ۾ دعا گهري؟ اي موسيٰ! سڏ ڪري ها ته مان ڪونه گهران ها. هڪڙو ڀيرو به مون کي پڪاري ها ته مان ان کي ڪڏهن به غرق نه ڪيان ها. اي موسيٰ! نه تو پيدا ڪيا، نه تو پاليا، نه تو نپايا، توکي ڪهڙي خبر ته منهنجا ٻانها مون کي ڪيترا پيارا آهن. منهنجو سائين تون ئي تون. ٿي نڪي منهنجو مالڪ تون ئي تون ۽ ٻئي درويش ڪي نڪي اٺني روٽي جي ڪيڏو پيارو آهي جيڪڏهن ايتريون بي فرمانيون پٽ ڪري توهان سهي سگهندؤ؟ توهان برداشت ڪري سگهندؤ؟ گهر مان ڪڍي ڇڏيندؤ، وڙهندؤ، لڙندؤ، جهڳڙندؤ، چوندؤ هي ڇورو منهنجو نافرمان آ، منهنجو هيانء ساڙي ڇڏيو اٿئي. پر ڪيتريون نافرمانيون روز ٿا ڪيون، وري به رب اسان جي مٿان شفقت جو هٿ رکي ٿو. مٺا، الله جي مخلوق سان سٺا ٿي هلو. رمضان جو سبق اهو آهي. رمضان جي تعليم اها آهي. بک ڪاٽيو توهان کي بکارن جو احساس ٿئي. اڃ ڪاٽيو توهان کي اڃارن جو قدر ٿئي. خدا جي مخلوق کي روزا رکايو، روزا کولايو، غريبن جي سنڀال لهو، سحري افطاري جو انتظام ڪيو، توهان عيد کان اڳ ۾ فطرو ادا ڪيو. توهان ڪنهن کي ڪپڙو وٺي ڏيو، توهان ڪنهن جي حاجت ضرورت پوري ڪيو، ڪو مسڪين غريب آ جن وٽ عيد جي لاء ڪجهه به ڪونهي ڪو، توهان ڏسي جاچي خود بخود توهان جي در تي هلي اچي ان جي بجاء توهان خود هلي وڃي ان جي سنڀال لهو ۽ خدا جو قسم آ اهو عمل رب کي ايڏو وڻي ٿو ايڏو وڻي ٿو جو الله تعاليٰ توهان کي ڪڏهن به ڏکيو ڏينهن نه ڏيکاريندو.